ولم يجلس عندي وما سلناس تنوكري منذ قيل ما قيل تأغرق نجيب لشيء وأغشب لشيء قبل هذا دي وقنا مخي لم يجلس قبلها ناس تينا ذكري ما سرى قبلها مخي لداري ساعتنا هذا من ساعتنا جيكا منذ قيل ما قيل شكرا بمين تام لكي وقد لبسا ثمرة درجة الشبه يوم ياشت ثمرة پریشان يوم ياشت رسول الله مبارك تفتن كهر ده کہ پیغمبر مبارک حاضر و ناظر وي بیا هو تفتن و هر شيء او غير ولا وي ولا پریشان لا يوحى إليه في شان بشيء ولا پتہ لگेगा يعني ام المؤمنين تفتن کہ پیغمبر مبارک توحنی شبه پتہ قالت عائشة فتشهد تشهد برسول الله صلى الله عليه وسلم تشهد ثم حين جلس ثم قال وثم تلافت نشتا أما بعد يا عائشة إنه شان ذلك بلغني عنك كذا متعلق ماذا دار خبر رسيدني فإن كنت بريئة نفس يبرئك الله طبعا لا بريئ وإن كنت الممت بذنب أو كنا لكريبي المام نفستغفر الله وتوب إليه فرص بتاو سفرني دادي عائشة صديقين تقص أو قالت ملاسة ما علمت عليه إلا بخير ما تقول به خمال بيجي بدين علم غيب ما بيجي سادة سريع دي مخجلستو دومره نقطو ته نه ګوري صریح او الفاظو ته نه ګوري دا غینه پس دا عائشې نه تاسو او معلومات دي او اثر یې د خپلې بیبي متعلق خپل حالت غالب حالات ته ګوري د ما خدای تمام پلان سره تمام استاد سره بین العبد بنده چې اقرار جو ثم تاب الله علیه بس توبه واسه او موږ چې صحت وینا بدمانه جاری کوو په کې نشته قالت عائشة فلما قضى برك رسول الله صلى الله عليه وسلم قال صدم لي موجه تبصير بصرا kita tak boleh maklum yang pada kurge mau tatap macam tersyakir iman yang landista atau mau sesuatu mana masuk serba dari ukhrona ayau kadrahum bosera macam bakul duma berkata ajib jawab Rasulullah sallallahu alaihi wasallam di zaman tu wajah tak jadi umrah mawesena busara nishi أو خبان ورش ودور الباق تكليف يوم فرماني فيما قال فأرى خبرك في پیغمبر مبارك أخرى كبري الله بدي بريك يوم كبنا ذكري نوايا فقال أبي بلامي والله قسم بالله ما أدري زنك ويقما ما أقول جد الصوما أي شيء أقول لرسول الله صلى الله عليه وسلم تو بالكل ويقما ما له جواب فقلت لأمي أجيبي تجواب رسول الله صلى الله عليه وسلم توما تقدمنا عمر أسنا ما نستغى خبرك تمر
فيما فعل خبرك قالت رسول الله مبارك فرمائے قالت أمي والله ما أدري زمنا فويقم ما أقول جسوء رسول الله صلى الله عليه وسلم فقلت موي فاقبل وأنا جارية يوجينيم أو حديثة السن وعمره يوجينيم حديثة السن أو عمره دا ما كتمهيدي قدي جدقنا عمره عمر مكامل وكمان سستغوتي كنا ندا كم عمره دا وجنا خلق خدا توزي نصري أو لا أقرأ من القرآن كثيرا القرآن من نوزدا يعني قرآن آيات سجد نازل ولكن مزدو وما كم دي دولة سنمكالو إني والله دامي وي قسم بالله دا بخبل غالب دومان سري قسم فرش لقد علمت ما تبدل قد تقسمتم هذا الحديث أنا لو إلتاسو دا خبر وريدل لأيفر حتى استقر في أنفسكم أو بلارت مخاطر كي حضور الفاتح ممون تول استاسو ذلك دي قرار نولي وصدقتم وقتاتو بتسليم كوي كتوي كيف يمو تصديق نري كري نفخبل غالب گمان يمين تا يمين لكو تاريخ بالگمان ولئن قلتو كذبو امتاسو تا كذب بريئم تما تصديق نكوي او كذا اقرار تمتاسو تا فيو عمل الله تعلم ذكر بريئم لتصدقوني تاسو بتصديقو كوي بجدار اقراري ووالله قسم بالله لا أجد لي ولكم مثلا زانا أستاذ دباري ومثال نمونم إلا أبا يوسف بل ديرازي وإذا يعقوب عليه السلام نمنا نير نربو يوسف نيو حين قال فصبر جميل لي مقدر كصبر جميل فريادنا لكم أو والله المستعان على ما تصفون دبارشانه دباردار بهترين دمدخان والله المستعان على ما تصفون بهترين دم صبر جميل والله المستعان بالجانب التسليم رسائي और परेशान गए नदान आगे पर बेहतरीन दम जो सो करते हो या सोचिए ثم تحولت له كذا من بريق او الوسم لا سمع على فراشي والله يعلم ان لا تبدل يدبريه او ان لا مبرئي ما براءت راوي فبراءت سما لا نوجد بغفر عالم غير ذلك مبدلين الله براءت راوي ولكن والله ما كنت اظن داركمان من وجه الله منزل نازلون کی بشار زمان کی وحی یطلع المستلقی کی وجه وحی مطلوع قرآن دے ما خدا خیالو چه قرآن منازلی ولی لشانی فی نفسی کانا احقرا ما تزان دیر کم کاری در دین سے اللہ و تکلمو کی بما کی بیوما او ما کی بوحی جری راشی ولكن كنت أرجو من الرب أن يرى رسول في النوم رؤيا ولكن سمعت مني صراحة إذا عائشة سعقيدة تعلم الغيب يبرئ من الله والله فما بدي بريء والله قسم بالله ما رام جدال النبي صلى الله عليه وسلم ولا خرج أحد من أهل البيت حتى أنزل عليه وحي أنزل عليه الوحي فأخذ الكون وعائشة لرا وني رسول الله مبارك له ضمير حضور پاک تراجل ما أغي تكليف كان يأخذه ينوبه وحي منازل دلا من البرحاء شدت وحي شدت حتى أنه لا يتحدث سسيدا منه حضور پاک من العرق وفتحتين وخولت بهدلا مثل الجمان بشان مالغلو خشتستك سبنا وهو بغمر مبارك يورث جي يخوى من أجل يده لوجد الست الزواج الذي أنزل عليه قالت عائشة فسوريا كشف غيث النبي السلام نو خندج نو أول كلمة تكلم بها أن قال ذات بدل سوي يا عائشة أما الله فقد برأك الله استبرأته قالت فقالت عائشة مور بقومي والباس النبي السلام دا شكريا دا والباسا قلت لا والله لا أقوم إليه نور باسم غسلا عصبية غسا پر آغلدا اتاسو دما خبر نما نلدا لله بريكا وإني لا أحمد إلا الله قالت عائشة نازل شدا آياتنا
إن الذين جاءوا بالإفك لست آياتنا قرآن شريف لهم دي قرآن شريف لقرآن الله برابط ذكرت الموضوع أنا أقول بس يشون النسل أقول توصية أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين جاءوا بالإفك عصبة منكم يودل واستعصنا منكم ذات مسلمانان شريكم منافقين ظاهري كستا تولنا لا تحسبوا تاسو حكمان مکوي شر لكم ظاهر کی تکلیف راشه وإن مع العسر الله قرآن کے برابر تحریر بمرتبط بل هو خير لكم ثم چپچاپ سے خبروں کہ اللہ گناہ رجی مرتبہ جدیگی ولكل امرئ منهم ما اكتسب من الاسم اجازه دروغ الزام لكل گناہ سزا برقی والذي تولى كبره منهم عبد الله بن عبيد له عذاب أليم اس اللہ گیلا کئی گورا خان تم رفائش اللہ خبر ناشنا الفاظ ہوئے لولا استمعتم تاسو استمعتم جدا خبر وابردنا لولا ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا مسلمان لكم مسلمان خبمان بكا ظن المؤمنين خيرا ملي متاسو خبمان نکو جدا خدا پیغمبر بی بی دا کار کے تک بولش دا مقرد ہے تدیک قرآن نازلی و جبریل نازلی دا ولی بولشی وقالوا هذا إفك مبين لولا قالوا لولا نبي إفك مبين خفاف بكي نشتا ولولا جاءوا عليه بأربعة شهداء ذلك إسلام لغو سرور قواهان دي روڑي زنا كسو قواهان بكر سرور روڑي وإذ لم يأتوا بالشهداء قل الله يا ظاهر تقولي وأولئك عند الله هم الكاذبون الله بلندر وجندي او چغیرا وصل بیا پیشابتا تو چاویلی دی امنا ویلی دی تاویلی دی تو گواشترنا ولی دی خلق وینو تابا حکایت کرتا ولی دا خبر استانینا مستو دا ولی بی اللہ رسول خلق لگیاو دا سریدی دی نا ندیلی دی تولی را وصل چا ہم چچاوی چی فلان کی بیلی دی ابشو لکہ عبداللہ ابن عبی و بازی کرتا چچاوی چی مخبرنی ویلی مخبرنا حکایت کرده او چچاوی چی داکار شوی دے پلیگیت لکہ بسم جو پروپیگنڈا چی نباد خلق اجاری اگر سوئی یعنی جی ممتحبت دے کہ مفلان کی راتا برد ممتحبت دے نو ہم گناہ دا تشیق بنا دے مانا دا دیر وی جورم دے او بعد خمق لیلی وی لکہ داکار بشوی دے داکار بشوی دے اگر خلق خبر دا نفض دے کہ تم رفی سیدی دی نہیں نو دا دکوئی ولولا فضل الله عليكم ورحمته في الدنيا والآخرة صحابه لمسكم فيما فزتم فيه عذاب عظيم تم خطرناک کڑے چھ اللہ بلوی عذاب در بعد راوست وستلم قولهم بألسنتكم وجبهم فراو وتقولون بأفواهكم ما ليس لكم به علم ومقيس سبنا گواجا سرنی تمقجا لدلین دزانا لگی آوے وتحسبونه هينا تاسو ته خدای وسانه خبر افکار دلا وهو عند الله عظيم جو مسلمان اسلام دے مسلمان صحابیہ بل پیغمبر تظلم لولا استمعتموه فتاهنا خبر المنافقين ونورد لوا قلتم لولا قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم ولدلیل سر نشتا مشاهده من ذکره
ऐसा रिश्ता अराइद الكتاب وقال يعظكم الله أن تعودوا إلى ألا تعودوا لمثله أبدا إن كنتم مؤمنين بهذا قال الله سبحانه ويبين الله لكم الآيات والله عليم حكيم إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة दुनिया के हद कदर ने आखिरत के वल्लाहु यअलमु व अंतुम ला तअलमून वलौला फद्लुल्लाहि अलैकुम व रहमतुहु व अन्ना अल्लाह रऊफुर रहीम। तो जवाब मुक़द्दर दिला अज़्ज़लकुम या अय्युहल्लज़ीना आमनू क़ैदा कुरुसबिया दारी ला तत्तबिउ खुतुवात शैतान व मन यत्तबि खुतुवात शैतान फइन्नहु यअमुरु बिल फहशाइ वल मुनकर वलौला फद्लुल्लाहि अलैकुम व रहमतुहु मा ज़क्का मिनकुम मिन अहदिन अबदा वलाकिन्न अल्लाह युज़क्की मन यशा वल्लाहु समीउन अलीम। वला यख्तलि उलुल फज़लि हस्सान कुल नफ्दा दा मिस्तहकुल नफका बकर गरीब ओहो तमाले जरूर दलूल में पक्के मुब्तला कि नफका दवर को तमाले कसमी कबिया में होड़े होड़े से बर्बाद तुम पैगंबर मान अल्लाह मुफसोम बियो मियाश तबयु करा तो अल्लाह सवई वला यत्ति कसम लिल उलुल फज़ल मिनकुम ये वकर व उलुस साअति व उलुल फज़ल मिनकुम वस्साअ अय्युतु उलिल कुर्बा अल्लाह खड़े बदली देखा खड़े से विस्ता अल्लाह के सवई उलुल फज़ल मिनकुम वस्साअ अय्युतु उलिल कुर्बा वल मसाकीन वल मुहाजिरीन फी सबीलिल्लाह सड़े उलिल कुर्बा रिश्तेदार नफका सड़े मिस्किन दे सड़े मुहाजिर फी सबीलिल्लाह दे वलियस्फहु ता उलुल फज़ल दे सौ किलो गर्दानी दे कि आफ वली के वलियस्फहु अला तुहिब्बून अन यगफिरल्लाहु लकुम ताजुदा नफका जल्ला को बखी नफका वापस करना वली को बखी वल्लाहु गफूरुर रहीम। बस अबू बकर फौरन बिदमाल तसमी याकुल मरबा मिस्ताह नफका बंदनका उहिब्बु ताफखम अन यगफिरल्लाहु लिजल्ला मा हुवा बखी इन्नल्लज़ीना यरमूना अल-मुहसनातिल गाफिलात अजीबना अल-मुमिनात लुइनु फिद दुनिया वल आखिरा अल्लाह रहमत न लरीदी वली तबयुशवा सदबतना मशसो की परिकाना खल बची बदनाम जो गलत जिनाकारी बची बतवई रोरे बदनाम जो फ्लारी बदनाम कौम बदनाम तो तबैला जका खुदेला सरो गवाहान दी قتل تولي دي رسول دي لك سلول يسوع بيزاي زار من لك का तबैला मर नवेशे لهم عذاب عظيم يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون يومئذ يوفيهم الله دينهم الحق ويعلمون أن الله هو الحق المبين كسوي الخبيثات للخبيثين पैगंबर को खबीस वगैरह दे वल्हम्दुलिल्लाह तो ये बदे तो सिंह व खबीस राशि वल खबीसून लिल खबीसात वत्तय्यिबातु लित्तय्यिबीन वत्तय्यिबातु लित्तय्यिबीन वत्तय्यिबून लित्तय्यिबात। नो पैगंबर तय्यिब दिनो खदत तय्यिबा जुआ उलाइका या वल मुख्तमहुन नबी रब्बुल आलमीन सवाई उलाइका मुबर्रऊन मिम्मा यक़ूलून उलाइका मुबर्रऊन मिम्मा यक़ूलून। माशाअल्लाह अल्लाह जबरदस्त फैसला उठला अर्श बरीन अल्लाह हुक्म रागे हम सफवार पाक हम आयशा सिद्दीक़ा उलाइका मुबर्रऊन मिम्मा यक़ूलून या सवैलहुम मग़फ़िरतुन ورزق كريم لهم مغفرة ورزق كريم دار فیصلہ شوا کتاب اللہ پاک بدلی فیدہ در کی دار غٹ فیدہ دا تکلیف رسید لهم مغفرة ورزق كريم دا آیتنا نازل شو قال ابو بکر الصدیق بلا سوئی ندارا ثم انزل الله فيها هذا في براءتي قال ابو بكر الصديق وقال ينفق على مصعب بن وساسا لقرابته منه وفقره فقيله بوالله لا انفق وتخفي على مصعب شيئا ابدا قال الذي قال لعائشه ما قال فانزل الله تبارك وتعالى ولا يأتي لقسم الذين خلق الى قسم
الرحيم. قال أبو بكر الصديق والله بلا والله لا إني لأحب أن يغفر الله لي. فرجع واپس يكون مستحضر فقال الذي كان ينفق عليه أو بياسوي والله لا أرجعها تفقدنا لكم نفق منه لدنا شارها. قالت عائشة وكان رسول الله صلى الله عليه وسلم سأل زينب بنت جحش أم المؤمنين زمان الشام وقال لزينب ماذا علمت ورقل على معلومات كي حضور پاک کو پریشان کلا زینب نہ تفوس کلا اسامہ نہ تفوس کلا فرید نہ تفوس کلا علی نہ تفوس تمرا پریشان ماذا علمت يا ماذا رأيت شكرا من ذي فقالت يا رسول الله أحمي سمعي وبصري زقبل قرد أو زقبل نظر تكون حفاظت کوما تفاور روبا نظر تكون خبر تكون أورما والله ما علمت إلا خيرا نبي أخذي تمعلم عالمة الغيب وآية يزيدم سواء لك تم حالات وطائر التهوري. قالت عائشة وهي التي زينب أغوت استسامي جما سرب فحوصل کی مقابلہ کا ولا بیبیان کتاب دلیل فرصل قوم وجه خیت جامع وقوا ما سرب مقابلہ کولد ازواج النبي علیہ السلام لیکن عصمها الله حفاظتك بالورع فقريب. قالت وتفقت أخت عفور وحمل بنت جعل تحارب لها لدرب شمكو شابه وآيكنا نور خلق خدا خبري كي تمو آيكنا فهلكت في من هلك. قال ابن شهاب وهذا الذي بلغني من حديث هؤلاء إذا ما الذي سروا الأستاذ هذا حديث ما ترسل لي. ثم قال وقالت عائشة والله إن الرجل الذي قيل له ما قيل يسأل لي فيقول أغا غريب وسيحكور ناسه وأغلا أبجنه جلاب پیغمبر کو بات ہوئی سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ تعجبا وی اللہ رائے نفاق دے والذی نفسی بیده ما کشفت من کنف انسا قد ما خدیو پخد فردن روچت کڑی اچھرے دا اجنبی مجاہلیت کے مازنا ندکڑے اسلام کو خبرنا ثم قتل بعد ذلك في سبيل الله بشيء شویدے والمسيح جماعنا سيد. وبه قال حدثنا عبد الله بن محمد قال أبنى عليه هشام بن يوسف بن حبيب قال أخبرنا معمر عن الزهري قال قال لي الوليد بن هذا حديث هشام بن يوسف رياضنا ما تبين عبد الله بن محمد وي أو هشام سوي أخبرنا معمر عن الزهري قال قال لي الوليد بن الملك أبلغك وليد راتبي هذا خرج علي كان في من حدث عائشة علي بن هشام قلت لا ولكن قد أخبرني رجلان من قومك أي وليدا لك وليد فلاوي دشمن وليد النعمي أي وليدا دو سبيستان قوم جو أبو سلمة دي أبو بكر بن عبد الرحمن بن عارف دي عائشة قول تبيلي كان علي مسلما في شانها مسلم خاموش توي مسلم الله تك خبر أسفار منك يقول إيه بشكل يا مسلم محفوظ مسلم زو محفوظ بهتا يا مسلم مانا مفوض الى الله لماذا سبب ذلك خدای بشکال پیشا مانا نزوعه كخاموش. وبه قال حدثنا ابو عبد الله محمد بن اسماعيل دا ولي دا فربري قول ولا جاء قول دا فربري ابن مغيرة وفي رحمه الله قال حدثنا موسى بن اسماعيل دا اتفنن في العبادة قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا ابو عوانة الجوزاحي يقول عن حسين عن ابي وائل قال حدثني مسروق بن الحارث التابعي قال حدثتني ام رومان كلام الله عائشة يقبل سكامه. قالت بين فريحا كذا ناس توما او عائشة اذ ولدت امرأة من الانصار تشبك وقال فعل الله بفلان وفلان خير يقول خذوتا وفعل ذلك بذاك قالوا كهلاكتي ومن رومان يوما ذاك ذا خير ولك. قالت تبلي في من حدث الحديث تما فلا خبرك ذي يسوع خبر ذا إفكي. قالت أمرهما يوماذا كذا سخبر ذا لتبدوا وخلت تحقيق والي لا نجنا خبر وقول تحقيق والجل جلال توي. قالت كذا وكان بيدا سيدي. قالت عائشة أسمع رسول الله صلى الله عليه وسلم دان فاري وتوينا. قالت أبو بكر لما فلان الذي خبرنا خبر ذي ولدي فخرت بريوة عائشة مغشيا عليها فلحال جبه شبرالا اوه پیغمبر خبر اوه زمان بلا خبر وما افاقت نو بحوش کرادل الا مگر بدا سحاك عليها حما تبوا بنافذ ربون کے
رفعون کی تروجو دے رفید ام رومان وی طرف علیہ سیابا جامع میں بواجولے تکا بندہ چی یخنی کی جامع ورمور دی فقط بیتوها پڑھنے وغیرہ فجاء النبي صلى الله عليه وسلم فقال ما شأن هذه قلت يا رسول الله أخذتها الحمى بنافذ رفعون کے قال فلعل في حديث تحدث مخكتبه وجوڑا شو بیا بلال قالت نعم لكن عائشة دے کے اختصار دے فقالت والله حضور پاک فتوی ما تقرأ لوایا لئن حلفت لا تصدقوني ولئن قلت لا تعذروني تما عذر قبل غير مدد میں نہ کرے مسلی و مسلکم کا یعقوب دا روایت بالمعنی دے بذکرہ دی یعقوب نمرانا یرجو ابو یوسف و بنیه واللہ المستعان على ما تصفون قالت ام رومان فانصرف رسول اللہ وبارک اللہ ولم يقل لي شيئا دلینو داغلینا راو کر دینا فأنزل اللہ عذرها قالت عائشہ بحمد اللہ دا اللہ فحمد مان دے هذا بيجي كلام أحمد الله بحمد الله لا بحمد أحد ولا بحمدك لا تموي بحضور الفاق تموي وبه قال حدثني يحيى قال حدثنا وكيل عن نافع بن عمر عن ابن أبي مليكة عن عائشة رضي الله تعالى عنها وعنهم كانت تقرأ إذ تلقونه بألسنتكم مشهور قراءة سدي استلقونه تلقوا تلقي قراءة أو تلقونه تلقون ولقى يلق ضرب جوړول ولقى يلق دوړه قرات دي ان تلقون تاسو ضرب جوړول دا خبر په جبو قربانه وتقول عائشه الولق يا الولق الكذب ابن ابي مليكه وي وكانت عائشه اعلم وتذكرنا بذلك فدي ايات ذكايت ذي فحق نازل نے تلقون قرات درست دوړه ٹھیک وبه قال حدثنا عثمان بن ابي شيبه قال حدثنا الصمد قال عن هشام عن أبيه قال ذهبت أسلك العلماء وروي يترون بخفوة أسلك بدرا من حسان تدعي شيء فقواك تدعى حسان فكي مبتلو فقالت عائشة أو لا تسب ما بدرت علي حسان تا اگر کی دے خفکڑے وما الزام لگول دے خود رسول اللہ مبارک صفتنے کڑے ما تدخل ذات رسول الله المحبوب دے انه كان ينافح مدافعات بكون نبی علیہ السلام نا مدافعات کا جدا قریش دا حج جواب نے ورکڑی دی وقالت عائشة استأذن اجازت حسان استأذن نبی حسان ترجی النبي صلى الله عليه وسلم في هجاء المشركين قال فكيف بنسبي مشرکان قد حج شعرون کی خدامان نصب دے بنو ہاشم بابا کی شماری تمہارا سب بشماری بیا بسکے گی لا خدما بیدتی قال لأسلنك منهم تابعوا باسم تدبینا کما تسل الشعرة من العجین لکا ویختش یوڑونا پاکو دی نتفتح تشبید پیغمبر دا ویختش سرا نما بیلیو کہ کل وجر تشبید ظاہر ہے نو دا مشبہ بھی مذمت اور تحقیق تصرف نکو وجه التشبيه ظاهرا مفتجرا كاكي صفين دقى صفابة تاوسات قال محمد حدثنا عثمان بن فرقد محمد نورات محمد بن عقبة قال سمعت هشام عن أبي قال سبقت حسان وكان ممن كسرت ويلم نمبر خبري كريوي وبه قال حدثني بشر بن خالد قال أخبر بابا السادة كان لكن مو بابا السادة يوم خبر جسوكو كي بس لا تركي مشهور ہے عن سليمان عن ابي الدعاء بس بن قال قال عائشه او حسان وصل الناس دي بیا راته عائشه لا رضا کوله چې خبر نشي او بس تر کوړو ته بیا بس تر کو ورن شی شیرونه به ورته یو شی دوه شیرونه شیرونه ورته او یو شبي کو تشبيه به بقيات له تشبيه به نه کته دا شاعر کې کلام یو قصیده وي نو مخکې د خدو صفات عام د خدو د وختو صفاتو کې د سترګو د حسن نورو بیا دا خبر چاته ورواړي بل ممدوح ده د وختو د شکل صفات دا چاو یو پر تاسو د قصایده دا یو معشوقي صفاتونه کې د یو خدي صفاتو کې نو بیا هغه اوصاف چاته ورواړي هغه بیا خپل مخلوق دا نو تشبيه دي یعنی د عائشة صفات معنا وو وقال سوي حصان عائشة پاک دامن المحصنة حسان بعد من المحصن
محصنة رضان با وقاردا بذل خنداغان نکی با وقاردا چا سرو سر خبر نکی چا پردو سرو سرگا بشرب نکی با وقار ما تظنو اے ما تعابو عیب بنشتا بریبت پیو معمولی شک ہم یقین ہو سکے شک ہم بنشتا ما تظنو تهمت بنشتا ما تعابو عیب بنشوی بریبت پیو معمولی شک ہم وتصبح غرصا من لحوم الغوافل خذ غیبت دیر زیاد دے تخذ خاصیت سے دے واحد سرکینا دے انکور غیبت بگئی انکور سرکینا دخواہ دے بگئی ادرور سرکینا در وندار بگئی وندار سرکینا در خامن در پیندو بگئی لیکن عائشہ صدا وتصبح صبا کی داخلی گی یعنی جد تیرے غرصا اوگی بھی من لحوم الغوافل دا اکل دا وخو دا غافل خزنا دا چاق وخی نخوری غیبت سے کیسے چلے ایحب احدکم ان یأکل لحم اخیه میتا غوافل دا غافل دنیا منا کما خدا چی غافلی واقعی دا غیبت آمام نکی وچی چاکی سو عیبنی غیبت نکی اوگی بھی وخی نخوری وتصبحو گردی وصبا کی جن دیرئی اوگیوی من لحوم من اکل لحوم الغوافل تجا وخی نخوری اغینا اوگیوی اوگی دا وخی پرده نخوری یعنی غیبت نکی معایشی ہوتے ہیں لیکن نکلس نکنا لکا آسانت خداقنا کری دما بلا غیبتو ندی کری دی بل ابتبتا دیر غیبتو ندی کری دی قال مسروف فقلت لا لمن تأذنی له ان يدخل علیکا علیکی ولدت اجازت ورکے کہ پتہ داخلی گی وقد قال اللہ تبارک وتعالی والذی تولى كبره منهم له عذاب عظیم دا مطلب نہ کہ دا آیت دا فحق کے نازل دا ټول آیتونه سجده لگا دا ټول آیتونه نو من ام پټی داخل یا ټولې په وې دا خدا غلې ونو خدي په حق کې دي دا باندې دا کوم آیتونه وي نو قال عائشہ ایو عذاب اشد من العمى کما عذاب سخت دا دواری نه خدای ورکړي دي بستر خدا عذاب دنیا کے لئے فقالت له عائشہ صدیقہ سوائی مسروف تا وی انہو کان ینافحو اگر جی نما غیبتو لے کڑی دی اگر جی ماما ازام لیکن مانا اقبل دان یہ دے دس جل کڑی دی ینافحو او یحاجی شکتر اگل دی نبی علیہ السلام نے یحاجی المشرکین دا پیغمبر صفت یہ کڑی دی آغا مقابلہ یکی دا کافران و مذمت کڑی دی نو خیر دی دا دی وجنے سے پڑے گا دما مجھے خبر کرنا بس بڑی میں اکتفا حکومانا ناس ہے باب غزوة الحدیبیہ تابع انشاءاللہ رضی بیا سبب ہوئے کرتے ہیں اور ترمیدی اللہ